كيف حالك؟ الله السلام عليكم. السلام عليكم. هادية. نعم. ما تقرب لحياة. حسين شعبي. Mamosta Abdulhamid Derwîş دفاعكي واضح وصريح دبر قناعاتي خود دكر، يعني تحمم مراحلات جي روجكي موقفي خو خجل ندقول، يعني چه مرحلة بوا چه قناعات چه باوریاوی بوا، انسانێکی بجەگەر بوو قەناعاتی خۆ هەشکەرە بێژێ. چوناوی خەسارێکی ژمەتەوە ژملەتی کوردش حرکە سیاسی کوردی ڕێ بەری حزباوی و بەری ماڵباتاوی لێ ئەم چ بکەین؟ یعنی قەدەر ئەوێ هەر ئینسانێک ڕیسالە خۆ بگینێ محەتاکی ئەم هێوینێ کە هەوالی وی و ماڵباتاوی کاربن وی جهی داگرن. تەوی کە ئەم زانن برینێکی مەزنە، ئینسانێکی یعنی اعتمادێکی خورت لەسەر دەهات کردن. لێ ئەم بەهوەرن، یعنی ملەتی کورد گەلێک زەحمەتی ولو دەرباس بوویە. ئەم بهێوینێ کە ئەم کاربن تەڤدێ ئالی هەردووکن، خاصەتەن دبی زەرفێ زەحمەت دێ ئەف زەرفێ حرەکە کوردی یانژی مەسیرێ ملەتی کورد دناو هەبوون و نەبوونێ دەیی ئەم دکاربن کارێکی لەگەل هەردوو بکەن. ئەف نەترسیەک ملەتی مە ئیرۆ فەرەجا خێرێ ڤی ملەتی بەبێ و ئەم کاربن دەرباسی قۆناغێک باشتر ببن. سەرچاوە ئێستا گەلکی پێویستانان پێخۆشن بهاتنەوە سەرچاوە و Thank you.